در گلمی رقم 2 داوری بالای گلم داوری درجه بین المللی کریموف ابراهیم ازبکستان. داوری کنجی داوری درجه جمهوریوی شریفوف رحمان علی. داوری کنجی داوری درجه جمهوریوی نظرالله عبدالرحمانов. در گلمی رقم 1 داوری بالای گلم داوری درجه جمهوریوی بهادر حلیمов. داوری کنجی داوری درجه بین المللی پریمقولوف امراقول. داوری کنجی داوری درجه جمهوریوی اسکندری عبیدالله. در گلمی رقم 2 دعوت کرده می شود ورزشکاران وزنی تا 75 کیلوگرم. نماینده دسته دوشنبه کریمزاد نوروز با نماینده ولایت مختار کوهستان بدخشان سعیدوف رسول. در گلمی رقم 1 دعوت کرده می شوند ورزشکاران وزنی تا 65 کیلوگرم. نماینده دسته خطلاندو عبدالله عارف و نماینده دسته ولایت سوخ باقی ولی محمد. از طرفی دستی راست داور با لباسهای سفید کریمزاد نوروز دوشنبه. از طرفی دستی چپی داور با یک تکی سبز سعیدوف رسول ولایت مختار کوهستان بدخشان. با یک تکی سفید نماینده ولایت خطلان از دسته 2 عبدالله عارف. با یک تکی سبز نماینده ولایت سوخت باقی ولی محمد. در وزن تا 65 کیلوگرم بعد این بخوری تیاری بیند. نماینده دسته خطلان 1 ایدیبک رحیمov و نماینده شهر و ناحیه‌های تابع مرکز ابوبکر شیرov. Alo, dost. حرکت پهلوان برای به دست آوردن امتیاز است. باقی پهلوان تجربه دار ولی محمد پهلوان است که
дар клуби варзиши зарафшон машқварзӣ кардааст. муборизаи паҳлавонон барои ба даст овардани имтиёз ҳоло бо як имтиёзи аввали ориф абдуллои ориф аст. бубинед дар инҷо камарбанд доштанд барои паҳлавони хатлонӣ. дубора ҳамон шевае карда буд. оҳу гаштаю баргашта инҷо гаштаю баргашта ҳуҷумҳои пайдарпай паҳлавони хатлонӣ аст. бисёр ҷаҳд мекунад як сафедпӯшта, ҳарчанд ки боқӣ таҷрибаи ғании гӯштини миллии тоҷики гӯштунгириро дорад. дар инҷо ҷаҳдаш бисёр аст, вале аз ӯ дида ин чеҳраи ҷадиди гӯштини миллии тоҷикӣ аллакай имтиёз дорад. аз ин хотир кӯшиш мекунад ҳоло худро канор барад, то ин ки имтиёзи ба дастовардаро аз даст надиҳад. дубора бо ҳам меоянд. боқӣ ҷаҳд мекунад ки такя ба таҷрибаи хеш кунад. мардум ҳам дар ин ҷо зиёд нишастанд, рақобатҳоро тамошо доранд. амри гӯштин гирифтан барои паҳлавонон дубора бо ҳам меорад. чеваи пештара такрор шудан буд. ҳоло камфаъолии паҳлавони хатлониро мебинанд, ҳарчанд ки имтиёз дорад, вале аз ҳисоби дур гирифтан аз чанголи рақиб барои огоҳӣ доданд. як ҳаракати умедбахш аз ҷониби боқӣ буд. боқӣ вале маҳмад барои ҷуброн кардани имтиёзи рақиб кӯшиш дорад. ҳаракат мекунад ки ҳоло афтишо пай дар пай аст ҷониби абдуллои ориф аст. абдуллои ориф дар аввал бисёр хуб кор карда. паҳлавони хатлонӣ тераш паҳлавони шаҳри кӯлоб боқие ки ин қадар таҷрибаи ғанӣ дорад, ҳоло дар роҳ барои рақиб каме заиф аст. ин таҷрибаи боқӣ мебоист ки кайҳо боз имтиёз меовард. аммо ҷаҳду кӯшиши ӯ бенатиҷа аст. ҳоло бубинед вақтам кам боқӣ мемонад, вале боқӣ бошад аз имтиёз маҳрум мешавад. бо як паҳлу дар ин ҷо абдуллои ориф ба давраи минбаъда меравад.
حالا اکنون دوستان عزیز وزن 65 کیلو جفت جدید به میدان وارد گردید. این جفت را ایدیبک رحیموف از کنار سفید بر مقابل ابوبکر شرف تشکیل میدهد. پهلوانی که یک تگ سبز دارد ابوبکر شرف است. نوکک در مسابقات آسیا رقم 1 بود. این پهلوانی سبز پوشیده که حالا اگر کارگردان لحظه برای ما نشون دهند پارسال هم در مقابل رقیبان قوی خویش خیلی خوب برآمد کرده بود. همین است. این ابوبکر شرف به مثل اگر نسب رو ما گفتیم شیر باشد خودش به مثل پلنگ مبارزه میبرد. براستی اکنون ما نمیدونم حالا در وزن 65 کیلو چگونه گوشتین میگیرد. در وزن 75 کیلو قبلا گوشتین گرفته بود. هجده سال دارد ابوبکر شرف. بسیار هم درخشش در سال 2022 آغاز سال 2022 خوب بود. ابوبکر شرف قبلا از قید کردیم دوستان عزیز که در مقابل پهلوانان قوی ببینید در حال بدن یا پهلو باید امتیاز شود. پهلو برای ابوبکر شرف فکر میکنم مبارزه بر مقابل رحیموف اونقدر ایدیبک رحیم اونقدر مشکلی ندارد. ابوبکر اگر نسب شیر باشد به مثل پلنگ مبارزه میبرد. بسیار 18 سال دارد این پهلوان. نوکک از جام آسیا با نشان طلا برگشته بود و با این 18 سالی داشتش در گشتین قبلی که در اینجا برگزار شده بود بر مقابل پهلوانان قوی از جمله محمد شریف مبارزه برده بود. همچنین بر مقابل عزیز میگویند که او را ببینید بعداً یک پهلو و یک بدن شرف را با پیش میبرد. با این سن و سال 18 ساله حالا در میدان نبرد شاید داوطلب اساسی آفرین دو پهلو حلال. این پهلوان جوان بسیار درخشش خوب است. ما وصف بیهوده از او نکردیم ابوبکر را که این آغاز کاری است. ابوبکر شرف به مثل پلنگ مبارزه میبرد. چنگالش پلنگی است. نه من جوانم گرچه تو هستی جوان به گوشتی کمر بسته دارم میان. نه من کودکم گرچه تو هستی جوان به گوشتی کمر بسته دارم میان. انمین است پهلوان قویه که ابوبکر پلنگ شیر است. آفرین چنگالش به مثل پلنگ است و من باوری دارم که در دوره های دیگر هم مبارزه خوب میبرد. ببینید حالت تکرار کس حلاوت میبرد از چنین گوشتین به این چین و چرا نه منتظر میشود این چرا نه دیگر رو.
яке аз мухлисони ашадӣ, яке аз ровиёни гӯштинҳои маҳаллӣ бо сару либоси сурх дар маркази майдон нишаста буд. лаҳзаи пеш рӯи навор буд. ҳамза ки дар тамоми гӯштинҳо ӯро медонанд, мешиносанд, мухлисонаш зиёд аст. аз ноҳияи ёвон низ паҳлавонони қавидмана рӯи навор аст. мухлиси ашадӣ ҳар куҷое ки бошад, ҳар куҷое ки гӯштин бошад, дар оҷо аст. шогирдони ҳамза раҳимов низ дар мусобиқаҳои мухталиф мубориза мебарад. фарзандию дар гӯштини сам бо дастоварди хуб дошт ва онара шоиста буд. акнун дӯстони азиз, ҷуфти ҷадидро мебинем дар ин ҷо. завқибек, азиз завқибеков бар муқобили эмомалӣ нуралӣ мубориза. эмомалӣ нуралӣ акнун ман мехостам дар бораи васф кунам. эмомалӣ нуралӣ шогирди фарух собиров аст. дар чемпионати ҷумҳурии тоҷикистон дар намуди гӯштини ҷудо рақами 1 буд эмомалӣ. дар грандслами тифлис ширкат варзид. дар вазни 66 кило ин паҳлавони қавӣ яктак сабз пӯшида гӯштин мегирад. чеҳраи ҷадид аст. аз вилояти суғд омада дар назди фарух собиров машварзӣ кардааст ва ҳунари шоистаам дорад. эмомалӣ нуралӣ паҳлавони умедбахш аст. дар ин вазни 65 кило ӯ низ довталаби асосии баҳри мубориза маҳсуб мешавад. ман боварӣ дорам ки ӯ низ яке аз довталаби асосӣ маҳсуб мешавад. ҳоло мо гӯштини эмомалӣ нуралӣ бар муқобили азиз завқибековро мебинем. ҳарчанд ки барои огоҳӣ медиҳанд, бисёр озодона иро қабул мекунад ва самти рақиб ҳам муборизаи хуб мебарад. эмомалӣ ҳуҷум мекунад, пайваста ҳуҷум мекунад. як огоҳӣ дорад. эмомалӣ нуралин ҳоло дар фосилаи дуртар рақиб тариқи пой кор карда истодааст. завқибеков на замин кор кардан баъд аз амри довар аст ки инҷо эмомалӣ нуралӣ ба кор бурд. ман боварӣ комил дорам ки дар ин майдон собиров ҳам ҳаст. дар назар дорам фарух собиров ҳам ҳаст ва ӯ шогирди худро мебинад. бибинед чусту чолокиаш бисёр хуб аст. ҳоло рақиб завқибеков каме канор рафт. фалшатака баъзан ҳолатҳо рақиб аст маҷбурим, баъзан усулҳои бардоруро ба кор мебарад ва завқибеков ҳам ташаккур азиз ки бар муқобили чунин рақиби қавӣ, чемпиони феълӣ
ҷумҳурии тоҷикистон. Оҳо, ана ин ҳолат огоҳӣ меорад. бале, дубора Эмомалӣ акнун дар фосилаи наздик меравад. рақиб дуртар меравад. бубинед, инҷо як навбати дигар Эмомалӣ ҷаҳд барои шикасти рақиб кард. фарух собиров чунин шогирдони қавиро тарбия кардааст, махсусан Мансур Раҳмонов дар вазни вазнин ва ҳамчунин дигар паҳлавонони номи Ҳайдар Сайдаков Мирзода, шогирдони асили Фарух Собиров. ки аз санг ба лаъл мубаддар кардани шогирд ин кори бисёр мушкил аст. иҳода намегӯянд ки гӯянд санг лаъл гардад дар мақоми сабр оре шавад, лек ба хуни ҷигар шавад. барои тарбия кардани шогирди асил хуни ҷигар бояд хӯрд ки то мураббӣ ки шогирд ба пояи қаҳрамонӣ расад. На, бисёр бисёр хуб. инҷо ҳаракатҳои Эмомалӣ хубтар аст, вале азиз дурӣ меҷӯяд аз чанголи рақиб. оҳо, яке аз шинохтатарин марди роҳ пиёдагард, анамон нафаре ки рӯи навор буд. коргардон дар ин ҷо олӣ кор мекунад. офарин. ҳар навбат ам марди пиёдарав ам чеҳраҳои ҷадидро нишон медиҳад. боз рӯбарӯ гардидан. Эмомалӣ бар муқобили рақиб сахт чангол мезанад. бояд ҳарчанд ки дар пеш аст аз рӯи огоҳии охире ки ба рақиб доданд, вале бояд инҷо ҳисоб тағйир ёбад. ҳисоб тағйир ёфтани ҳисоб ҳамон вақт аст ки ҳаракат зиёд бошад. дар ин ҷо вақт меравад, вале Эмомалӣ замин кор мекунад. Tosh Muhammad
огоҳӣ акнун дӯстони азиз ба танбеҳ ваъда шуд. эмомалӣ нуралӣ درگیری رقمی یک دعوت کرده می شوند ورزشکاران وزنی تا 65 کیلوگرم. نماینده دسته منطقه رشت محمد خالد جمیل و نماینده ولایت دکتر کریستانی بدخشان و دینا محبت. мо дар نماینده دسته منطقه رشت محمد خالد جمیل ویرتکی ساز نماینده ولایت دکتر کریستانی بدخشان و دینا محبت. акнун дӯстони азиз ҷуфти нав ба майдон баромадан ин муҳаммад холид ҷалилов бар муқобили одина муҳаббатов дар вазни 65 кило гӯштин мегиранд. яке раштон замирро муаррифӣ мекунад, дигаре бадахшонро. аниқтараш муҳаммад холил ҷамилов ки як таги сафед ба бар кардааст паҳлавони раштӣ аст ва рақиби ӯ бадахшӣ бо як таги сабз гӯштин мегирад. дар ин қисмат низ як сабти зебои осмонӣ аст ки пешкаши мо мегардад аз набарди паҳлавонони вазни 65 кило намоиш мекунад. ин ҷуфт низ бо набарди паҳлавонони қавӣ идома дорад. дӯстони азиз, ин мусобиқаи ҷумҳуриявӣ оид ба гӯштини миллии тоҷики гӯштингирӣ аст барои дарёфти ҷоми раиси шаҳри душанбе ки дар таҷдили 25-умин солгарди рӯзи ваҳдати миллии ҷумҳурии тоҷикистон баргузор мегардад. сари китф аз ҷониби муҳаббатов натиҷа надодааст.
جامیلوف محمد خالد کوشش کرد، جهد کرد که خوب هنرنمایی کند. پیوسته برای امتیاز پیدا کردن کوشش میکند، ولی رقیب میل گوشتین گرفتن ندارد اونقدر. یک نواری پروازی پرنده هم دوباره از گوشتین پهلوانان 65 کیلو نمایش میدهد. اوه این پرتافت حلال است. بله محمد خالد جامیلوف جامیلوف دوستانی عزیز، جفت جدید به میدان میبراید. اینجا پهلوانی که یک تک صفحه دارد محمد ایسا رجبوف است بر مقابل نیکروز زمانوف. یک نوار زیبایی است. مرکز پایتخت کشورمون شهر دلربای دوشنبه پیشکش ما گردید که وصف از خیابان‌های زیبا و از نوروزگاهی پایتخت میکرد. بسیار نوار عجیب بود که دلارایی شهر دوشنبه را برای ما نشان میداد. محمد ایسا رجبوف پهلوان است که در قهرمانی جهان گوشتین سامبو در شهر تاشکند اشتراک کرده بود. امانوف بدن را پهلوانی سفید پوشیده به دست آورد. گوشتین میان محمد ایسا رجبوف و نیکروز زمانوف همانو قریب که برابر، فقط یک بدن را رجبوف کار کرده است و رجبوف تجربه غنی مسابقه های مختلف را دارد، مخصوصا در گوشتین سامبو
ҳунарнамоӣ кардааст. камарбанд ислом мекунад муҳаммад исо, ҷамилов, раҷабов ва аминов бошад. никрӯз замонов бошад бар муқобилу ҳоло баъд аз амри довар қадъиян ман ҳаракат кардам. اوه بعدن برای امانوف نیکروز پهلوان ولایت مختار کوهستان بدخشان. جا دلباختگان نجمیدرов نشستند. مخلصان از ناحیه فیض‌آباد که اکثرا من میشناسم روینوار بودند به خاطر نجمیدرов کفگوبی کردند و مخلصان رجب اوه سر کتف پهلو آفرین رجبов محمد عیسی یک پهلو را کار کرد، خوب کار کرد. یک پهلو محمد عیسی رجبов را پیش میبرد. کاریو افضلیت دارد. پیرو برنا همه مخلصی گوشتین هستند، در اینجا حضور دارند. مخلصان سرشماری گوشتین ملی تاجیکی گوشتین محمد عیسی
раҷабов пирӯз шуд. акнун дӯстони азиз, набарди хеле ҳам ҷолиб ва ҷаззобро хоҳем дид. ин паҳлавонони 65 килоа ки ҷуфти ҷадид баромадан, ҳарду паҳлавони шинохта ҳастанд. ҳам Мерзод Суфиев ва ҳам Молораҷаб Халифаев, паҳлавононе ки ҳарду дар миқёси Россия тамрин карданд. махсусан Мерзод Суфиев аз клуби варзиши Зарафшон ва Молораҷаб Халифаев. ин набард оғоз шуд. дӯстони азиз, ман дар бораи Суфиев ва Халифаев ҳамеро гуфтанӣ ҳастам ки дӯстони азиз, Суфиев паҳлавони сафедпӯшидаи вилояти Суғд аз клуби варзиши Зарафшон ки ҷо мухлисони Зарафшон ҳам хеле зиёд ҳастанд, бар муқобили Халифаев Молораҷаб паҳлавоне ки дар чемпионати Россия дастовар дорад ва дар мусобиқаҳои мухталифи Россия баромад мекунад. ин ду паҳлавони 65 килои бисёр қавӣ гӯштин мегиранд. ҳарду ҳунари шоиста доранд. партов паҳлу Молораҷаб Халифаев Суфиевро паҳлу партофт ва ним ғалабаро ба даст овардааст. ҳоло акнун фикр мекунам барои Суфиев лозим аст ки шеваи гӯштини худро тағйир диҳад ва ба ҳуҷум гузарад, вагарна бо як паҳлу рӯбабох дорад. паҳлавони суғдӣ яктак сафед дуюм бора ҳамин чеваро пеша мегирад. Молораҷаб Халифаев Суфиев ҷаҳд дорад ки барои ҷуброни ин имтиёз аз Халифаев Молораҷаб қасос ситонад, вале мушкил аст барои ӯ. Мерзод бояд ҷаҳд кунад, вақтро
самаранок истифода барад ва барои имтиёз ситонидан аз паҳлӯи рақиб тамоми кӯшишҳои худро ба харҷ диҳад, вагарна инҷо рақиб пешсаф аст. Як паҳлӯ Мулло Раҷаб Халифаев дубора сари китф карданӣ шуд. камарбанд ислоҳ карданд ҳоло ҷуфт. дубора бо ҳам меоянд. вақт каме дигар боқӣ мебонад. барои Суфиев имконият аз даст меравад. Ризқиддин Раҷабов як тан аз мураббиёни шинохтаи кишвар ки дар гӯштини ҷудо ба ҳайси сармураббии тими ҷавонони кишвар маҳсуб мешавад. Раҷаб Халифаев акнун ба давраҳои минбаъда рафт, вале Суфиев бохт. Муродзода Хайрандеш рақиби Халифаев гардид дар даври минбаъда. دوستانی عزیز، اکنون میرویم به نبرد جدید.
حقداد گلوف بر مقابل قیومزاده ابومسلم. ابومسلم قیومزاده یک تگ سبز دارد. حقداد گلوف باشد با یک تگ سفید گوشتین میگیرد. این جفتان پهلوانان خیلی خوب هستند در سطح جمهوریوی گوشتین میگیرند، مخصوصا ابومسلم قیومزاده قهرمان تاجیکستان در گوشتین جدا وزن تا 60 کیلو محسوب می شود. حقداد گلوف هم پهلوانی خیلی پهلوان شناخته است. اوه، حقداد گلوف سر کتف کرد ولی سرعت کم بود، سرعت نوکی کم بود، وگرنه سر کتفی او امتیاز هم می آورد. حالا برای ابومسلم قیومزاده آگاهی نشان داد داور مرکز برای کم فعال بودنش. ابومسلم دور می رود، کنار می رود. اگر ابومسلم همون هنر شایسته خود که قبلا در گوشتین های جمهوری تاجیکستان نشان میداد، اگر با همون شیوه رود شاید موفق گردد. و همین سال در نوروزی صاحب شاهجایزه گردیده بود در گوشتینی که در ناحیه ورزاب محله چهارباغ برگزار گردیده بود و مؤلف شاهجایزه автомашина گردیده بود در وزن سبک. پدری او بسیار مخلصی گوشتین است، سر تو سر از گوشتین میگوید ولی رقیب شایسته اونا نمیدونه. الان حقداد گلوف اکنون آفرین، باور کنید گلوف بسیار نبرد خوب کرد بر مقابل رقیبی چمپیونش، چمپیون جمهوری تاجیکستان در گوشتین جدا قیومزاده بود. ببینید حالت تقدیم این پرتوفتای اول بود. انا این پرتوفت حلال است. حتی طریق سر دفاع کردن این بسیار خطر دارد. در وزن 65 کیلو چند نفر رو با دور دویم بردند به گوشتین. مثال فاروق خلیموف، اعظم نوریدینوف، مرادزاده خیراندیش و چند دیگران. حالا باشد دو پهلوانی که از سلوله، یکی از سلوله سفرعلیفو است و دیگری از سلوله علمفو است. سامان علمف یک تک سبز بر مقابل علی جان سفرعلیف گوشتین میگیرد. علی جان سفرعلیف تحت رهبری فاروق صابرов مشق ورزی میکند. سامان باشد در شهر وحدت از سلوله علمفو است. خسرو علمف پهلوانی که در مقیاس جمهوری تاجیکستان هنر شایسته دارد. سهراب شوقلوف برای آنها مشق داده است. علی شیر علمف سابق پهلوان کشور که میان سابقه‌داران گوشتین جدا هم درخشیده است، از سلاله سامان علمفو محسوب می شود. یعنی سر تا سر این سلاله همه پهلوان است. ما از پهلوانان
дарвоз ба ин ваҳдат омаданд. Назриев рӯйнавор буд дӯстони азиз, довари дараҷаи байналмилалӣ. Зариф Назриев аз минтақаи Кӯлоб лаҳзаи пешкаши мо гардид аз бадани аввали Алиҷон. Алиҷон қадди баланд дорад. Алиҷон Сафаралиев, ман чиро мехостам дар бораи Алиҷон Сафаралиев иброз кунам. Алиҷон Сафаралиев паҳлавони хуштолӣ аст. حالا سامان باید خوب و فعال باشد. پشتین خوب و شایسته گیرد بر مقابل علیجان قد بلند. اولین آگاهی برای علیجان سفرعلیف نشان دادند. حالا علیجان با سامان مبارزه همان ادامه دارد میان این دو پهلوان 65 کیلوه. علیجان از حساب قد بلند دستان دراز خیلی فعال است. هرگاهی که او به هجوم میگذرد قد بلندی او امکانیت میدهد که افضلیت دهد برای او. باز نزدیکتر میآید این پهلوان قد بلندی یک تک سفید شده. دوار مرکز برای گوشتین گرفتن این دو پهلوان صدا میکند. سامان رو به باخت دارد. اگر او توکل نکند پس از امتیاز به نصیب می شود. او در مقابل رقیب کمی ضعیفتر می نماید. از روی قد و قامت ببینید حتی گریبان رقیب را پیدا کردن برای مشکلی می افتد چون که دست کوتاه دارد و علیجان باشد. حالا کمربندی سامان دریافت می کند و او را از پای می افتاند. وقت کم باقی می ماند.
برای کدام وقت باشد؟ گلیم یک یا دو؟ ای گلیم دو است. علی جان سفرعلیف دست بولد شد. حمزه رحیموف در مرکز مخلصان. اکنون دوستان عزیز دور دویمی وزن 65 کیلو شروع گردید. عبدالله یوریف پهلوانی که باقی ولی محمد را شکست داد، حالا بر مقابل فاروق حلیموف رقیب جدیدش مبارزه میبرد. فاروق حلیموف تازه پهلوانی که به میدان برآمده است. فاروق حلیموف جهدش نسبت به رقیب زیادتر است. قسمت فاروق صدا میکنند و قسمتی از عبدالله یوریف صدا بلند میکنند. تو بسندگی نمی کند برای فاروق حلیموف نسبت به رقیب فاروق حلیموف
قدش هم پستر است. برای آگاهی هر دو پهلوان آگاهی دارند، برابر قوازمایی میکنند، راستیگه پشتین خوب را نشانه میدهند. علیم شریف سلیمانوف استاد شریف سلیمانوف یک تن از مربیان تجربه داره که شاگردانی او در مقیاس جهان آبرو دارند، چی از هنر اکمل چی از هنر خوشقدم. در گشتن سامبو میتوان آورد که در جهان گشتن سامبو بله ببینید قفا نشسته است، دوی مو از قفا میشند، برای شاگردان مصلحت میدهد، هرچند که شاید شاگردانش اینجا در گشتن ملی کمتر باشد، ولی شاگردان در سطح جهانی نامبردار ملت گشتند که ما از این خدمت های استاد محمد شریف سلیمانوف فیجگاه فراموش کرده نمیتونم. در صحیفه های ورزش تاجیک در تاریخ ورزش تاجیک صحیفه های زرین شده است معلم شریف سلیمانوف. ای کاش اینقدر پهلوانان رو در گشتین های خود میبینیم که آرزو میکنیم آنها رو واقعا پهلوان خوبی رو در مقیاس جهان ببینیم تا کشور ما رو معرفی کنند. اگر پهلوانان اونقدر زیاد در مقیاس جهان برآمد کنند خیلی عالی میشود. بعدا این گشتین ملی است دوستان عزیز، بعضا حالت های تصادفی هم شدنش ممکن است که بعضا گله میکیک شدند چون این حالت ها را میارد. خب عبدالله عارف دوستان عزیز رقیب را بالاخره شکست داد. دومین پیروزی عبدالله است. بسیار عالی کار کرده است. انا اکنون مبارزه خیلی قوی، مبارزه خیلی قوی میان جفت جدید میبینیم. این عارف جان دادوف از پهلوان از ناحیه سنگوار، ابوبکر شرف این جفت پهلوانانی هستند که یکی را در گشتین جدا و دیگری را در گشتین ملی خوب میشناسند. انکترش شرف
ابوبکر پهلوانی سفید پوشیده بر مقابل عارف جان دادوف مبارزه میبرد. این پهلوان جوان شرف مقابل دادوف مبارزه دارد و شروع گردیده است رقابت. حالا دادوف یک سم داشته است. و شرف باشد منتظر است. عکس العمل خوی خوب دارد شرف. اگر دادوف اصول انجام دهد او آماده است که عمل خوبی رو نشان دهد. نه اینجا دوبار فکر میکنم کمی با سراسیمگی را داد برای آگاهی دادن شرف، چون که شرف هم یک دست بسته بود. از این خاطر حالا اکنون دوبار خود فهمیده بود و در حال برای رقم ابوبکر شرف با دادوف هر دو پهلوان شناخته هستند، هرچند که شرف بسیار جوان است. نه این شیوه نمی شود. قدر گوشتینی خوب نگرفتند اینا. بله باید گوشتینی خوب شود. باید زیباگی گوشتینی ملی تاجیکی گوشتینگیری رو نشان دهند. شرف باز همون شیوه پیشتر گرفته است و دادوف باشد فاصله دور می‌ایستد. کمی ناقلای است برای شرف چون رقیب دور می‌ایستد. دادوف حالا با همه آیند این جفت. نوبت دیگر با همون شیوه را پیشه کرده است. دادوف در فاصله دور می‌ایستد. برای ابوبکر کمی مشکلی می آید. اوه ابوبکر جهدش برای افتادن رقیب بود، ولی دادوف دوری می جوید از اون. ابوبکر یک جوان است که 18 سال دارد. ببینید حالا همون سیمای نوجوانیش با میان کلان سالان گوشتین میگیرد. خیلی پسر چست و چالاک است. از او در گوشتین جدای کشور ما امیدی کلان داریم. در گوشتین جدا اگر با مثل بعضی از پهلوانان ما رفته از گوشتین جدا ستاره های پسی ابر نشود پس خوب می شود. چون که بعضا از پهلوانان ما چون دستاورد میگیرند بعدا از درخش بسیار بعضا حالت به تاریکی می روند. به این خاطر باید پهلوانی اصیل زینه با زینه رود و در مقیاس جهان گوشتی میخواهد. اوه آفرین دادوف پهلو دادوف یک پهلو را کار میکند. اوه اکنون
برای ابوبکر لازم است دو دفعه فرچند خود را کنار میبرد، ولی دو دفعه دیگر با فکرم تمام این نوبت دو دفعه فقط به دوری میگریزد و خاطر که امتیاز پیدا کرد. بعضا با بعضی پهلوانان ناقلای است کشتن گرفتن، مخصوصا ابوبکر با دو دفعه مشکلی دارد، وقت کمی است. ابوبکر کمی سراسیمه‌وار می رود و دو دفعه هم برای ثمرناک انجام دادن وقت کوشش میکنند. دو پهلو حلال است. آفرین. دو دفعه اکنون عارفی خود را نشان داد در مقابل رقیب و دست بالا شد. اکنون دوستان عزیز ببینید چگونه گشتین می شود. چهره های جدید می برایند، چهره هایی که نمایان هستند، درخشان هستند. و بعضی از پهلوانانی که کار تماما رنگ دیگر می گیرد. اکنون دوستان عزیز جفت نو را امومعلی نورعلی بر مقابل اعظم نوریدینов تشکیل میدهد. امومعلی نورعلی پهلوان است که ما بالاتر درباره معلومات داده بودیم. یکی از شاگردان فاروق صابرов محسوب می شود. این گشتین است. ابوبکر شریف که چهره خیلی نمایان بود ولی دو دفعه را شکست داد. دو دفعه نیز در منطقه سنگوار یکی اگر بگیم بهترین پهلوان این منطقه است خطا نمیکنیم در گشتین ملی. همین است گشتین. حالا اکنون امومعلی نورعلی رو میبینیم که بر مقابل رقیب نوبتی است چگونه. امومعلی نورعلی در دیدار اولش هرچند که دست بالا شد ولی او هنری که ما طلبگار بودیم را نشان نداد. دور در اینجا
اشاره استید کرد وگرنه بسیار عمل خوب انجام یافت. Boyaktaki safet, namoyandagi Federatsiya milliy kuchlikgiri Muhammad Sharif Najmiddinov. Boyaktagi saf, namoyandagi Shanxavoy tibbiy markaz Banotov Xanov. برای پهلوان یکتگ سبز پوشیده اعظم نوریدین فلاح آگاهی نشان دادند. امامعلی نورعلی چند نوبت است که کوششش برای پهلو افتادن رقیب است. در وزنی تو 65 کیلوگرم بندی بخوری نوریدینک جمعی محمد خالد رشت نامی ابوبکر رشت اینجا دوام 5 دقیقه که این جفت در اختیار دارند. حرکت های پهلوانان خیلی کم است، خیلی کم است که این کفایه نیست تنها امتیازی کامل را به دست دارند. نه با این شیوه نمی شود. این شیوه خوب نیست که این پهلوانان دارند. Terima kasih.
گویندگی سفید نماینده شهر دوشنبه محمد رحیم سرخانov. گویندگی سبز نماینده ولایت مختار کوهستانی بدخشان نوشتیچی امیدی. گویندگی سفید نماینده تغییرش جمیلov محمدخوری. گویندگی سبز نماینده تغییرش نبیلov ابوبکر. اینجا دوستان عزیز اکنون محمد خالد جامیلوف در مقابل پهلوان جدید ابوبکر نبیف کشتین میگیرد. نبیف پهلوانی است که نو به میدان برآمد، دوره اول آزاد بود. جامیلوف پهلوانی است که قبلا نیز هنر از شایسته بود. درگیر ملی رقمی دو تیوری کنند ورزشکاران وزنی تا 75 کیلوگرم. نماینده چترانیک رمضانوف میرزا جمیل با نماینده شهر دوشنبه اسحاقزاده حسن. پیوسته حرکت پهلوانان ولی هیچ امتیاز نیست. در وزن 65 کیلو قدر پهلوانان شایسته کم به چشم میرسند. گوشتینه که مردم طلبگارش است در وزن 65 کمی در کم به چشم میرسد. فقط دست و گریبان کندن است ولی پرتوفت عالیه نیست که تو مردم حلاوت بران از اون پرتوفت. یک پهلو بدن برای جامیلوف محمد خالد. هر دو پهلوان از وادی رشتند، رشتون زمین هستند. موسم گوشتین وقتی گوشتین سر شد بسیار وقتی قلای شد و شمال هم میوزد و برای گوشتین گیر برای تماشا برای ما هم راحت شد. فکر برای مخلصان هم وقتی قلای برای تماشای گوشتین است. اما گوشتین گیران گوشتین نمیگیرن که تو مردم حلاوت بران از گوشتین. من وزن 65 کیلو رو در نظر دارم که حالا پرتوفت‌های جالب و جذاب رو می‌بینیم. فقط گویا که میان هم نه گوشتین بلکه آستین و گریبانکنی است. گوشتینی که هزاران نفر شاید ما رو تماشا کنند و گوشتین عالی رو طلبگار باشند. ببینید این در گوشتین جداد وقتی که آستین پهلوان رو میداره برای رقیب امکانیت
مبارزه رو نمیدی شده است. در گوشتین ملی زودان میتونی رقیب رو قلف کنی. اما تغییرات در گوشتین ملی توجکی گوشتین گیری گوشتینه که با بایان ما گوشتین میگرفتند، پدران ما گوشتین میگرفتند، چقدر گوشتین زیبایی میگرفتند که کس حلاوت میبرد پرتافتای جالب. حالا حدود 5 دقیقه فقط دست کنی گریبان کنی است و خلاص. مخلصان هم ببینید دیگر بعضا خسته شدند با تلفن های خود مشغول هستند. تا اینکه گوشتین گرم شود باید پهلوانان هنرشون استفاده شود. خوب میشد که دوره های اول رو میگذراندن و دوره های قسمتی زیبای گوشتین رو بینندگان میدیدن تا راحت میبردن از گوشتین. اینجا جمیلوف به صورت خیلی پست رقیب رو به تخت پشت افتاد. رجب گوشتین دارد. حالا گشته برگشته پرتوفته است ولی امتیاز نیست. در اصل چون این پهلوانانی هستند که هنر شایسته دارد و مثل سید جمال علی مردانوف یک تن از پهلوانی که در وزن تا 90 کیلو هم گوشتین میگرفت، در وزن بالا هم گوشتین میگرفت، گوشتین شایسته میگرفت و حالا باشد علی مردانوف در روی خط نیست و هم میبایست که چون این پهلوانان قوی به میدان برند. حالا پرتوفتی
вазни то 65 кило миёни Муҳаммад Исоро нишон медиҳанд ки аксуламалро анҷом дод. инҷо довар имтиёзе надод, вале фикр мекунам имтиёзи хуб ҳам буд. имтиёзи хуб ҳам буд ки довар бетарафиро ихтиёр кард. Мухлисон дар майдон истода. Сербачавам дар ҳамроҳӣ бо паҳлавонон ба майдон меояд. сару либоси миллии тоҷикӣ гӯшт. хоб акнун баргашти Муҳаммад Исо ба набард. Муҳаммад Исо паҳлавонест ки Раҷабовро дар назар дорам. Яктанг сафед паҳлавонест ки дар куштини самбо ҳам дар қаҳрамони ҷаҳони соли 2021 буд дар шаҳри Тошкент. таҷрибаи ғанӣ гӯштинҳоро дорад, махсусан гӯштини самбо ва гӯштини миллии тоҷикӣ гӯштингириро. як бадан табло як ҳалол нишон додааст. На, як бадан ин ҳалол гирифта шуд. бисёр хуб шуд. барои Раҷабов шояд аз як ҷиҳати дигар ҳамон ҳалоле ки нишон доданд, ин шояд баъзе аз нафаро тарафдор ҳам бошанд, чунки Раҷабов бисёр партофти аксуламали хеле ҳам шоиста кард. ки такрор нишон доданд, фикр мекунам баъзан кас аз тамошою ҳалол ҳам мегуфтанд. як фазои зебои гӯштини миллӣ аз наврӯзгоҳи пойтахт пешкаши мо мегардад. дӯстони азиз, баъзен садо меояд. дӯстони азиз, садо мешавад, садои тахтае ки аз ба гӯш мерасад. инҷо каме ҷое ки мо нишастем каме ноқулай мебошад, рафтуҳо бисёр мебошад. аз ин хотир баъзан ҳар садо ба гӯш расиданаш мумкин аст. ман аз ин хотир аз ҳамаи шумо дӯстони азиз маъзарат мехоҳам ба ин садое ки аз атроф ба гӯши шумо расад. шояд садои баланд мешавад, садои тахта аст, ба хотире ки рафтуҳо бисёр мешавад ва баъзе аз ва агар на гӯштин, садои гӯштин шудам, ин беҳтар аст. оҳо, Мустафо ноҳамвори майдон баъзан садоро ба миён меорад. оҳо, аҷаб шаҳри дилорои Душанбе. дар ин шоми душанбе аҷаб шоми бо фароғат ва дилнишине аст. бибинед, ва мисли мо дар назди мо ба мисли варзишгарон баъзан аз доварон ҳам давутоз мекунанд. як навои зебои шаҳри дилороро дидем дӯстони азиз ки васф аз ин шоми ваҳдати миллӣ кардем. ваҳдате ки бисёр ҳам хуб, ваҳдате ки имрӯз ҷаҳонро бо мо ва моро ба ҷаҳон пайваста аст. анамин ваҳдат аст ки ободӣ аст, ваҳдат аст ки чунин дилорои шаҳри Душанбе васф мекунем, аз гӯштин мегӯем. ин ваҳдат аст, истиқлолият аст. бовар кунед, чунин ободӣ ва осудагӣ аст ки мо аз гӯштин
سخن میگوییم. اگر وحدت نباشد گوشتین رو هیچ کس تماشا کردن نمیخواد. وحدت است. باز هم میگوییم که پیشوای معظم ما، سرور ما برای مردم تاجیک، برای تاجیک و تاجیکیانی جهان آورده است و امروز در فضای صاحب استقلالی در میدان نشسته انامین دل را روی شهر دلارای دوشنبه را میبینیم. حالا من باوری دارم بعد از 10 سال دیگر میناهای خود به همون بلاهای سر به فلک تبدیل می‌یابند. با راهبری رئیس شهر دوشنبه اینو چشم پوشیده نمی‌شود. جایی که زیبایی است، آفتاب را با دامن می‌گم شد. خب محمد عیسی رجب دست بالا شد. حالتی تکرار انامین پرتافت رو دیدند و برای این پرتافت شاید کارگردان این پرتافت هم خوب دید که حلال بگذاری در تابلو نشان داد. خب دوستان عزیز اکنون میرویم با ادامه نبرد پهلوانان 65 کیلو و اکنون اینجا ملا رجب خلیفه‌یف پهلوان یک تک سفید پوشیده بر مقابل خیراندیش مرادزاده پهلوانی که دور اول آزاد بود و با نفس تازه گوشتین میگیرد. ولی خیراندیش مرادزاده در دیدار اول با پهلوان قوی پیکر مرزاد صوفیو گوشتین گرفت که او را شکست داد و به قول دیگر راحت مهنتی دور دویم را پیدا کرد. اکنون دور دویم را میبینیم. اکنون گوشتین آغاز شد. خلیفه‌یف بسیار چست و چالاک پستین رقیب را داشته است. خیراندیش باشد زمین می افتد و از زمین برمیخیزد. مرادزاده اوهو باز کارگردان از آبی زلال و از نوروزگاه یا قصر نوروز که نزدیک کل جوانان است نوار عجیبی رو پیشکش کرد. خوب است بعضا در میان گوشتین کارگردان اگر چنین نوارهای زیبا رو پخش نماید دل ما هم گشوده می شود. باور کنید از نوارهای پروازی یا نوارهای پروازی پرنده نمایش دهد. خب اکنون ما ادامه نبرد رو میبینیم. مرادزاده بر مقابل خلیفه‌یف حرکت دارند هر دو پهلوان. خیراندیش مرادزاده خواست که یک پهلو عمل رو انجام ده ولی به نتیجه و اوه دو سم رقیب را میپرتاید خلیفه‌یف. خلیفه‌یف در مسابقه های مختلف مخصوصا در چمپیونات روسیه در گوشتین جدا برآمد کرده است. پهلوان تجربه دار است. مرادزاده خیراندیش قبلا در این نوروزی ها شاه جایزه به دست می آورد که حالا که شاه جایزه را نمایش دادن در اینجا شاه جایزه خوب است که ما برای شاه جایزه این نبرد ها مبارزه میبریم و باید در این شاه جایزه ها هم مبارزه بریم برای این ملت هم برای آبروی این ملت هم مبارزه بریم برای شأن و شرف این ملت هم مبارزه بریم. مقصد من منظور من باید در مسابقه های بین المللی هم مبارزه بریم تا آبروی این ملت را بلند برداریم. مقصد
کمیته تدارکات مخصوصا راهبریت شهر دوشنبه همین است که آنها واسمان شوند از این جایزه ها و فردا در مقیاس جهان برای آبروی این دیار مبارزه برند. نه اینکه شاه جایزه گرفتیم تمام همین مهم شاه جایزه است و خواب رویم. نه، برعکس بیدار شویم، برعکس مبارزه بریم برای آبروی این ملت که حتی پیشوای معظم کشور ما در گشتین های ملی تاجیکی گشته و برگشته صدا میکند. برای این دیار مبارزه برید، به خاطر یک پارچگی، به خاطر ننگ و ناموس، به خاطر انامین زیباگی این دیار، به خاطر شرف، ننگ، ناموس، آبرو. خلیفه هجوم میکند، مرازاده خیراندش در برابر در رو برای رقیب مبارزه دارد. حالا خلیفایف مرادزاده اوه پرتافتی عجیب، ولی داور میگوید هیچ چیز نیست. یک فکر میکنم اینجا امتیاز مرادزاده خیراندش پایش لند برداشت. اگر همون حالت تکرار رو نشون میداد کارگردان تا اون ازایی که کمر میبندند چی بود؟ آفرین. انامین پرتافت، عجب پرتافتی زیبا بود. آفرین. براستی من نمیدونم کارگردان کی است. آفرین، برای تجلیل نمایش دادن. خب میرویم به نبرد. اوه خلیفایف گشته و برگشته هجوم میکند. گشته و برگشته رقیب را دو سمت هوا میدهد. اوه آفرین، این حلال است یا بدن؟ پهلو فکر میکنم بهترین پرتوف بود، بهترین. حالا امر برای گشتین گرفتن داور میکند. خلیفه بسیار چالاکانه هجوم میکند. ببینید در فاصله نزدیک اوه بسیار فعال میگردد. اوه مرادزاده خیراندش عکس العمل، ولی بود دستش لد میبردارد این البته با پای فکر میکنم پای مرادزاده خیراندش لد. کارگردان اگر همون نوارهای زیبا هم باشن خوب است. حالت تکرار رو ببینیم. اول پرتافت رو، نه پرتافت امتیاز دو رو ببینیم خوبتر است از این. امتیاز بود که اگر کارگردان همون حالت پرتافت امتیاز نوک رو ببینیم که بسیار پهلو دادند. از این پیشتر بود، از این پرتافت پیشتر بود. یا پرتافتی خوب. و در برابر پرتافت ما هم باز میخواهیم که نو زیباگی شهر دوشنبه هم دیدن بابست. او رو هم لحظه ها رو ببینیم چون که از دیدن او حلاوت میبر. اوه فرین این پرتافت، این پرتافتی بسیار جذاب بود. ببینید دوستان عزیز چگونه عالی بود و کس از دیدنش حلاوت میبرد. آفرین. سپاسی به پایان برای کارگردان فعالی خود را در اینجا برای ما نمایش داد. دوستان عزیز اکنون گشتین گیرت ادامه می‌یابد. بعضا ما طلب میکنیم از کارگردانا اوه این نوبت سرکت و مولا رجب رقیب را چونان به تخته پشت آورد که دیگر فکر میکنم مرادزاده خیراندش. ببینید مخلصان مولا رجب خیلی زیاد هستند. خلیفایف گشته و برگشته رقیب رو پیوسته پهلو تخته پشت میافتند و همین طریق موفق شد.
داوطلب اساسی در وزن 65 کیلو، یکی از داوطلبان اساسی در وزن 65 کیلو برای قسمت های فینالی. خلیفه آفرین، بسیار عالی نشان داد، آفرین. ابوبکر باقیف از سلاله باقیفا، فرزند فرزانه ملت رسول باقیفه که در مقیاس جهان آبروی تاجیکستان رو بلند میبردارد. حالا اکنون ابوبکر باقیف حقداد گلوف پهلوان قوی، اما ابوبکر باقیف در پیروی از عمکوی خیش رسول باقیف امروز در میدان گشتین نبرد میکند. رسولی که در وزن تا 73 کیلو برای تاجیکستان نشان آورده است که در تاریخ دوران صاحب استقلالی کشور نخستین مدال المپی وارد کرد. حقداد گلوف هم در ولایت ختلان یکی از چهره های بسیار نامدار و شهرتمند گشتین ملی تاجیکی گشتینگیری محسوب می شود. حالا اکنون می بینیم که این دو پهلوان قوی میان همدیگر چگونه گشتین می گیرند. اوه، ابوبکر باقیف سر کتف کرد. حقداد گلوف باشد مقابل او قوی می ایستد. ابوبکر حقداد گلوف ادامه نبرد. ابوبکر حقداد. حالا این دو پهلوان کمربند یکدیگر را پیدا کردن تلاش دارند. حقداد گلوف قواش نمیرسد برای امتیاز پیدا کردن. این پرتافت امتیاز نیست. سورا باقیف نم پهلوی ما ایستاده است، تبسم میکند. فرزند علیشیر باقیف یکی از پهلوانانی که شناخته حالا در منتخب بحرین گشتین میگیرد.
агар имконият шуд баъзан ҳолатҳо барои нишон додани Соҳроб Оқиев паҳлӯи доварон нишаста аст. Аз паҳлӯи дасти чапи ман аст. лаҳза Aqdod Gulov барои сари китф кардан ҷаҳд мекунад. Aqdod Gulov ҳам яке аз чеҳраҳои шинохта маҳсуб мешавад. огоҳӣ барои Aqdod Gulov нишон доданд. вақт танбе бубинед ин набард бисёр бо як садди қавӣ идома дорад. чанд сонияи дигар боқӣ мондааст. دوستانی عزیز، بینندگان گرامی، اینک ما رقابت‌های باز هم جالب، جاذب و دیدنی را منظور شما خواهیم کرد. علی جان سفرعلی، این چهره با خلعت سفید حالا معرفی می شود. این بهرام صوفیف ورزشگر شهر کولوب با خلعت سبز است. بهرام صوفیف استاد پنج کراته ورزش جمهوری تاجیکستان. علی جان سفرعلی پهلوان نسبتاً جوان است. ورزشگران هر دو از منطقه کولوبند. اگر چی به تولید پهلوانان و مشق‌های همیشگی آنها از مکتب‌های ورزشی توجه کنیم، بله اینها هم مکتب ورزش ناحیه مومن‌آباد را علی جان ختم کرد و بعداً به دوشنبه شهر آمد. و بهرام صوفیف این ورزشگری جماعت دهات توتای خود ناحیه مومن‌آباد است و با کولوب شهر این دهات خیلی نزدیکی دارد. تمرین های بهرام بیشتر در شهر کولوب سپری می‌گردند
بیاید یک بار دیگر ببینیم این حمله یا حرکت علیجان سفرعلی که اندکی با سهلنگاری یا اشتباه هم راه داد در این جریان، اما این با مجازات برابری ندارد. این حالت تصادفی رو ما یک لحظه دیدیم. علی جان در مسابقات گرند اسلم در شهر تاشکند و در مجموع بهرام هم اشتراکی مسابقات گرند اسلم هست، اما اکثر موفقیت هایی که آنها به دست آوردن این هم سرچشمه‌اش از گشتینی ملی است. یعنی در چمپیونات های مملکت در مسابقات بیشتری جمهوری تاجیکستان بهرام صوفیف یک تن از چهره های خیلی نمایان شرکت فعالانه داشت. علی جان اشتباه کرد. داور از جمهوری ازبکستان به ورزشگری خلعت سفید داشته آگاهی داد. این معنای آن را دارد که علی جان باید جدی‌تر به رفع سبقت مناسبت کند. کشمکشی هر دو ورزشگر آنقدر مقصدناک نیست براستی. هر دو در 2 دقیقه به سمت انتخاب کرده خود که هم تلاششون جهت دریافت همان فرصت مناسب است حالا کامگار نشدند. فضا خیلی فضای دانه است. شکری صاحب استقلالی، وحدت کامل ملی، شکری اینقدر زحمت های شبانه روزی سرور معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان و امروز هم تشبسکاری های سازنده شخصی ورزش دوستی میهن رئیس شهر دوشنبه محترم رستمی امام علی زمینه فراهم آورد که پهلوانان ما در این سبقت ها شرکت ورزند. یک نکته دیگر هم مورد ذکر است که فدراسیون گشتین ملی گشتینگیری و امروز هم با ابتکار مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه جایزه عالی ارزنده خیلی هم ارزشش والا 153,000 سومانی برای غالبی 5 وزن میان مردان تأسیس یافته است که واقعا هم این یک غمخواری، یک دلسوزی دولت و حکومت جمهوری تاجیکستان را بار دیگر به ورزش های سنتی افاده میکند و مخصوصا مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه این تشبسکاری ها را در همه چاره‌بینی های ملی و دولتی راه اندازی میکند و چنین مکافات های عالی را در گشتین ملی تأسیس میدهد که این هم شایسته تحسین و آفرین هاست. برای سبقت توجه میکنیم که هر دو هم در این 3.5 دقیقه وقتی انجام یافته کامیاب نشدند. کشمکشی های هر دو هم نتیجه بخش نیست، اما علی جان سفرعلی ورزشگری سفید پوش آگاهی دارد. مکافات هایی که در بارهشون حرف زدیم کارگردان های ما فیروز بختی بیکوف، زیادین سفروین با دقیقیت سخن ها هم اعتبار دادن و بسیار باعثی البته شکرگزاری و سپاس بی اندازه است. من فکر میکنم زمان هایی که ما نورس بودیم سالهای 79 82 85 در یک جفتی سبقت پهلوانان نامور که ناصر بازاروف یا جنگی خان دولتوف یا یک کوشش دیگری ورزشگری سفید پوشنده که بهتر بود یا لاله خان قهاروف، خیرالله نظریفان، چهره هایی که در همان منطقه کولاب خیلی شهرت یار بودند با یک پایافزالی که ارزش خیلی کم داشت نیروسنجی میکردند، ساعتهای طولانی زحمت میکشیدند و مردم رو تماشا میدادند.
شما ببینید یک پرتافت بختو اقبال مدد کند. این حرکت واقعا هم در جریان نیروسنجی ثمر آورد. این بدن امتیازی که خیلی هم سری وقتی بود برای بهرام صوفیف. اکنون به مرحله پیروزی نزدیک شد بهرام صوفیف. ثانیه های بشمار باقی ماند و به همین ترتیب بهرام صاحب تجربه تحت راهبری خسرو شایف، یک تن از ورزشگران مربیان خوش سلیقه کلوبشهر، خیلی تمرین و تجربه غنی شایف ثمر آورد. بهرام صوفیف در این دیدار غالب آمد و به مرحله بعدی رفت. علی جان سفرعلی اکنون از نتیجه این رقابت محروم شد. صوفیف به دوری چهار یک نهایی برآمد. این رقابت هم خیلی جالب و جاذب خواهد شد که حقداد گلوف در دوری اندک پیشتر چون با ورزشگر ابو بکر باقیف هم در میدان شد. رقابت رو دوستانی عزیز اکنون ما تماشا میکنیم در نیروسنجی که حالا میبینیم که در دور چهار یک نهایی عارف و عبدالله حالا اندر میدان شدن. عارف دادوف رو ما خوبتر میدونیم. این چهره که از ناحیه سنگوار است، سبز پوش. اینجا بسیار هم حرکت عبدالله خوب انجام یافت. بدن بها گذاری شد. عبدالله هم تحت راهبری خسرو شایف مشق ورزی میکند. شاگردان مربی جوان کلوبشهر اکنون به مرحله های اساسی نزدیک میشوند. در جفتی آخرین سبقت یک هشت نهایی بهرام صوفیف از این مرحله به دوری دیگر رفت و عبدالله هم حالا امکان دارد که با یک چهره سرشناس عارف دادوف هنرنمایی بهتری خود را هم منظور ما گرداند. عبدالله عارف ورزشگر امیدبخش کلوبشهر، کمربندش سرخ خلعتش سفید. اگر دقیق در گیریم برای باز هم مشاهده کردن بیننده ذکی. گوشتینگیری هر دو از آن سبب آنقدر مناسب یا خوب انجام نیافته ایستاده است که مقابل حرکت یکدیگر اینها تلاش دارند. یعنی طرف چپ یک گوشتین میگیرد و دیگری همون حرکت معمولیش طرف راست است. اگر با اصطلاح گویم که حریفان نابابند اشتباه نخواهیم کرد. سبقت اولی چهار یک نهایی وزن تا 65 کیلو را ما تماشا داریم. رقابت پهلوانان رو در جریان مبارزه اکنون میبینیم که عارف دادوف یک تلاش دیگر کرد، اما داور اینجا اشاره نمیکند. همان امتیازی اولی عبدالله عارف باقی مانده است، اما عبدالله هم آگاهی میگیرد.
عبدالله عارف پهلوان کلابشهر باز یک اصول همان حرکت پیشینه خود رو حلوک داخله رو خود استفاده کند. برای استفاده این حلوک باید عبدالله نزدیکتر میشد با رقیب خود. از وضعیت مشکل باز هم عبدالله رها یافت. عارف جان دادوف در این فرصت خیلی خوب مبارزه برد. برنده شاه جایزه در همین میدان عارف دادوف محسوب می‌یابد. جای دوم رو هم اشغال کرده است در به دست آوردن مکافات‌های عالی شاه جایزه که مخصوصا با ابتکار مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه در روزهای جشن‌های ملی و دولتی این چهاربینی گشتین ملی گشتینگیری برگزار می‌گردد. حالا در روند تلاش هر دو پهلوان افضلی مشاهده نمی‌گردد به استثنای یک امتیازی پهلوان سفید پوش. انا همین چهره هم امتیاز دارد و هم آگاهی. دو دقیقه دیگر حالا وقت هست. اوی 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 دادوف نتیجه را برابر کرد. دادوف در روند تلاش دیگر بار ثابت کرد که کسبیتش افضلی دارد. داور به این امتیاز شبهه دارد. بیاید یک بار دیگر از فیروز بختی بیکوف ضیاءالدین سفروف خواهش میکنیم که این لحظه را منظور ما کنند که داور جمهوری ازبکستان البته کم تجربه نیز هست. بیاید یک بار دیگر ببینیم. خیلی حرکت و کتف به اون سمتی که لازم بود نرسید. داور یک لحظه توقف کرد. نه بله این حرکتی بود که برای امتیاز البته سازگار نبود. رقیبان نوباب یکی چپ گوشین میگیرد دیگری راست. بعضا همه این مشکلی ها ببینید که عبدالله عارف خیلی تلاش دارد. جوانتر از نسبت به عارف جان دادوف. عبدالله تنبیه گرفت. حرکت هست. مقصدناک حرکت ها انجام نمی‌یابند. اگر ببینید که با همون طرف دلخواهش عبدالله حرکت خود را انجام دهد بهتر به نظر میرسد. باز هم یک کوشش دیگری عبدالله، اما عارف جان هم در روند استفاده اصول رقیب عکس عمل رو اختیار کرد. کامیاب هم نشد اما خیلی جرأت کرد. دیگر بار دادوف از این ترتیب یک بار با استفاده اصول سر کتف و نهایتا هم در تلاش پهلوانان چون گفتیم که خیلی هم صمیمیت جدیت بود. عبدالله جوان از مرحله چهاریک نهایی نتیجه بهتر به دست آورد و با دور نیم نهایی برآمد.
جفتی اول رقابت‌های چهاریک‌نهایی رو ما تماشا کردیم. تأسف ها، این چهره خیلی هم در میدان گشتین ملی گشتینگیری اوج ولو پیدا کرده بود مهارتش و عبدالله عارف پهلوان شهر کولوب در رقابت اول چهاریک‌نهایی غلبه به دست آورد و به مرحله نیمه نهایی برآمد. خیلی خوب. یک بار دیگر توجه میکنیم انا همان امتیازی ارزنده بدن بود که عبدالله آن را در دقیقه های اول نیروسنجی مال خود کرد و به قسمت نیمه نهایی رفت. عارف جان داد بیشتر تجربه غنی، مرحله های خیلی و خیلی آموزشی را پشت سر کرد، اما امروز وقتش آمد نکرد. محمد خالق جمیلوف از ناحیه رشت، امامعلی نورعلی ورزشگر از شهر دوشنبه از دسته دوشنبه یک. اگر باز هم به تاریخ هنرنمایی پهلوانان دیده دوزیم، این ورزشگر سفید پوش رو در نظر دارم. از ناحیه خراسان مشق‌های خود را شروع کرد. و پهلوان رشتان زمین الان در پی جستجوی راه‌های با ثمر است، اما وضعیتش فکر میکنم چندان خوب نیست، چون که در مقابل چمپیون فعلی کشور امامعلی نورعلی نیروسنجی کردن برایش خیلی وزنین است. اکنون غالب این جفت با عبدالله عارف در رقابت نیمه نهایی نیرو میسنجد. امیدواریم که این سبقت هم جالبیت و جاذبیت خود را دیگر باره پیدا می سازد. حالا تا آن مرحله وقت هست، اما انا فرصت خیلی سازگاره که گفتم امامعلی نورعلی چمپیون فعلی جمهوری تاجیکستان در گشتین جودو محسوب می یابد و اینجا خیلی با آسانی غلبه را مال خود کرد و به مرحله نیمه نهایی برآمد. با عبدالله عارف امامعلی در واخوری اولی نیمه نهایی دیدار انجام خواهد داد. مولا رجب خلیفه یک چهره خیلی شهرتیار گشتین ملی تاجیکستان اکنون به میدان میبراید. انا همین لحظه را امامعلی نورعلی منظوری ما کرد. پهلوان رشتان زمین اندک تجربه کمتر، امامعلی نورعلی چون گفتیم زاده خراسان است، تحت رهبری فرخ صابرов مشق ورزی میکند. خیلی مهارت والا نشان داد. آفرین. محمد عیسی رجبov با خلعت سفید در میدان. مولا رجب خلیفایف از رشت ورزشگر خیلی محبوب و معروف و ممتازی تاجیکستان است. نیروسنجی پهلوانان اکنون فکر میکنم بسیار هم پرشدت صورت میگیرد، چون که هر دو هم نفران ارزندند. مولا رجب خلیفه در جماعت دهاتی باقی رحیمزاده که در
соли кунунӣ дар тантанаҳои наврӯз мусобиқот баргузор гардид. онҷо ҳам чеҳраҳои асил чандин афроде ки чорабиниро ташкил карданд. Воқеан ҳам бадан ҳаст паҳлӯ, яке бадан ду нафар паҳлӯ медиҳад ба ҳаракати паҳлавони раштонзамин. ва чун гуфтем дар хусуси доир гардидани ин мусобиқот ки хеле ҳам мулло Раҷаб Халифаев дар он ҷо ба гирифтани шоҳҷоиза дар ҷамоати деҳоти Боқӣ Раҳимзода шарафёб гардид. ва чун мураббиён ва доварони бештар ва Бахтиёр Ҷабборов як тан аз аъзои кумитаи тадорукот ки дар омодагӣ ва чун тавсияи ин варзишгар ҳам дар рафти мусобиқот машварати судманд анҷом дод, он ҳам самаровар хотима ёфт ва мулло Раҷаб ба гирифтани шоҳҷоиза шарафёб гардид. ва дар маҷмӯъ дар дигар минтақаҳои Тоҷикистон ҳам ба ростӣ Халифаев имсол маҳораташ хеле хуб дурахшид. ана ин чеҳрае ки мо мебинем таҳти роҳбарии Шералӣ Бозоров маштварзӣ мекунад аз ноҳияи ҳамадонӣ аст. ҷавони бисёр хоксору ҳалиму самимӣ аст ва дар хусуси авҷ гирифтани маҳораташ ин ҳам аз ҳамон мусобиқоти сартосарии ҷумҳуриявӣ аз чемпионати мамлакат сурат гирифт ки ин варзишгар ҳангоми нерӯсанҷиаш бо Муҳаммад Раҳим Сарахонов бисёр ҳам дар мусобиқоти ҷумҳуриявӣ барои муайян кардани радабандиҳои беҳтаринҳо дар мактаби маҳорати олии варзиш оид ба намудҳои гӯштин қуввозмоӣ карда буд. хеле хуб маҳорат нишон дод. баъди ана ҳамин аллакай ин чеҳра номвар шуд. муҳаммад Исо Раҷабовро ва мулло Раҷаб Халифаев чун дар мавриде ки дар Екатеринбург дар як маҷмӯаи бошкӯҳе ки чун ба мо Бахтиёр Ҷабборов ҳам иттилоъ доданд ки бештар марҳилаҳои тайёриро хуб анҷом дод ва имрӯз ҳам бо як масъулият ҷиддият ҳоло ба пеш қадам мениҳад. ва замоне ки Шараб Бобоҷонов ва чанд тан аз чеҳраҳое ки мо маърифӣ кардем, Бахтиёр Ҷабборов, намояндагони кумитаи тадорукот инҷо бисёр ҳам ба ҳамон ҳусну қуби ҳамон барномаи мукаммали гӯштини раштонзамин бо зебогии дигарро ҳам зам карданд. ҳаракат ҳаст инҷо падам ба паҳлӯ ҳалол. دوستانی عزیز، هر آن کس که به گوشتی نبرد آورد سری مهتر زیر گرد آورد. اکنون دوستانی عزیز میرویم به ادامه نبرد پهلوانان کشور در وزن 65 کیلو. باقیف ابوبکر باقیف حالا یک تک سفید به بر کرده است بر مقابل بهرام صوفیوف پهلوان شهر کولاب مبارزه میبرد. بهرام صوفیوف 2 سال پیش در چمپیونات جمهوری تاجیکستان در گشتنی جدا قهرمان گردیده بود. ابوبکر باقیف باشد چون بالا قید کردیم از سلاله باقیف است و بارها در مقیاس جهان
амакиу мубориза бурдааст, махсусан ҳунарнамои Расул Боқиев ки ин ду паҳлавон ҳарду дар вазни сабук бисёр ҳам шинохтаанд. Яке агар дар ноҳияи Рӯдакӣ ва дигаре дар шаҳри Кӯлоб ин паҳлавонро хуб ва назм мешиносанд. Ду паҳлавоне ки сабуквазн ҳастанд ва борҳо дар миқёси ҷумҳурии Тоҷикистон. Суроб Боқиев ҳам ҳамин ҷо буд ки барои Абубакр Боқиев мухлисӣ кардан омода буд ва мақсад ки ин паҳлавонони шинохта ҳастанд ва ҳарду ҳунарнамоӣ мекунанд. хуб, ҳамин гӯштини миллӣ аст ки дилхоҳ паҳлавононро бо ҳам меорад ва дар миқёси Тоҷикистон инҳо баромад мекунанд. ин паҳлавононе ҳастанд ки шинохта ҳастанд ва хуб ҳарду аз як сулолаи маъруф ва маҳбуб баромаданд. хуб ҳоло бо ҳам омаданд ва амале миёни ин ду паҳлавон ба назар намерасад. чӣ Баҳром остин бармезанад ва чӣ Абубакр барои пешгузаштан ва имтиёз пайдо кардан ҳаракат мекунанд. ҳарду паҳлавоне ки якдигарро хуб медонанд ва аз ҳунари якдигар бохабар ҳастанд ва шаклу шеваи худро медонанд. бибинед ҳоло акнун Баҳром Суфиёв камарбанди рақибро Абубакр аниқтараш пайдо кардааст. Абубакр бошад дар фосилаи дуртар ва ҳамин усули маъруфе ки дар гӯштини ҷудо чемат мегӯянд Баҳром Суфиёв гузариш кард ва Абубакр канор меравад. канор рафтани Абубакр ба хотири он аст ки ӯ аз ҳуҷуми рақиб худро бартараф мекунад. чунин боз бо ҳам омаданд. як навбати дигар. дуру дароз гӯштини онҳо ҳоло натиҷа надодааст. фақат қисмати аз вақти асосӣ сипарӣ мешавад ва довар ин ҷо тақозо мекунад ки онҳо фаъол бошанд. Абубакр лаҳзаи тахтапушт рафтид ва худро тариқи сар нигоҳ дошт. талол нишон медиҳад. Баҳром Суфиёв рақибро Абубакрро аниқтараш ба пушт овардин. паёпай дар ин ҷо бархӯрд аст. ҳоло ҳолати такрор ҳам аст ки мо дида метавонем ва ҳамин ҷо дӯстони азиз мо ба ҳамкасби хиш гузориш хишро медиҳем. бо шумо хайру хуш мекунем. хайр. лаҳзаи такрорро дигар бора дидем. хеле ҳам ҷолибтар аз фурсати хеле ҳам муносиб инҷо паҳлавони шаҳри Кӯлоб хуб истифода кард ва партофташ ҳалол баҳогузорӣ шуд ва бо ҳамин тартиб акнун аз ин марҳила ба даври дигар Суфиёв рохат гирифт. ба вохӯрии ниманиҳоӣ рафт. Суфиёв бо Халифаевро муаррифӣ карданд ва Баҳром Суфиёвро ҳам дигарбора муаррифӣ мекунем ки ин варзишгари Кӯлобшаҳр бо хилъати сабз аст. ҳарду арзанданд. ҳарду ба ростӣ маҳорати воло доранд ва агар андаке гӯем ки Халифаев дар ҳолати хуби омодагии ҷисмонӣ қарор дорад, иштибоҳ нахоҳем кард. боз вақтдовари барҳақ аст. ҳамаро нишон медиҳад. Халифаев акнун талоши ин паҳлавони сафедпӯш андаке инҷо ҳамон эҳтиёткорона
сурат гирифтани ин рақобатро дигар бора собит месозад, чунки медонад ки Баҳром шахси тасодуфӣ нест. 11 карат чемпиони кишвар дар риштаҳои гуногуни гӯштин, дар самбою ҷудою гӯштини миллӣ. мураббияш Хисравшоев, Халифаев дар Федератсияи Россия дар шаҳри Екатеринбург малака ва таҷрибаи ғании худро ҳам сайқал дод. қаблан дар тантанаи Наврӯз ин паҳлавон дар ҳайати дастаи Федератсияи Россия ба Тоҷикистон омода буд. хеле ҳам ҳунарнамоии беҳтари ин чеҳраро мо дар марҳилаи ниҳоӣ дида будем. боз лаҳзаи хеле ҷолиб, фурсати муносиб буд барои Баҳром Суфиев ки ҳаракатро ҳам хуб анҷом диҳад, аммо инҷо ҳам бештар он гаронвазнҳое ки қаблан майдондорӣ мекарданд ба ҳунари ҳарду паҳлавон кафкӯбӣ намуданд. Баҳром дар се ҷанба, агар боз ҳам ба таҷрибаи ғании ин чеҳра дида дузем, хеле ба мактаби қавӣ Кӯлобшаҳрро ҳам хатм кардааст, гӯем иштибоҳ нест, чунки сину солаш ҳам анқариб ба 30 расидааст ва дар талошҳояш инҷо ҳам касбияти воло ба назар мерасад. ва Халифаев ҳам аз ин орӣ нест, паҳлавоне ки бо дастури мураббиёни Федератсияи Россия таи чанд сол маҳорати худро ҳам сайқал дод дар шаҳри Екатеринбург. ба имрӯз акнун вазъаш чандон хуб нест. он чизеро мехоҳад дар рақобати имрӯза манзур кунад ё нишон диҳад, ҳоло барояш муяссар нашуда истодааст. аммо то ба ин давр марҳилаҳоро хеле ҳарду хуб анҷом доданд. Суфиев дар дидори аввал озод буд, баъдан Алиҷони Сафаралиевро мағлуб кард. чун ба даври дигар рафт, ӯро Ҳақдод Гулов ҳамроҳӣ кард, Ҳақдодро ҳам ноком намуд ва ба ин марҳила омад. Халифаев бошад Меҳрзод Суфиевро дар дидори аввал мағлуб кард. баъдан Халифаев бо Муҳаммадисо Раҷабов ҳам майдондории хуби худро нишон дод ва як даври дигар озод буд. Эмомалӣ Нуралӣ ғолиби ҳамин ҷуфтро интизор аст. як дақиқаи дигар камтар дар ихтиёр доранд, бештар дар ихтиёр доранд. Халифаев огоҳӣ дорад, агар Баҳром Суфиев шароити зиндагиаш бароси чандон хуб нест, агар ба марҳилаи ниҳоӣ барояд ва бахташ омад кунаду ин кор барояш даст диҳад, фикр мекунам беҳтарин мукофот ва шоистатарин лаҳзаи ҳаёташ хоҳад буд. чунки Баҳром Суфиев бо ҳамон шароити начандон хуби машқварзӣ тамрини дарду бас бароҳмондаи Хисравшоевро анҷом медод ва ба мушкилии зиндагӣ нигоҳ накарда баробари ҳамон чеҳраҳои арзанда майдондорӣ мекунад. Халифаев ҳоло дар ҳолати андаке хуб қарор дошт, яъне дар вазъияте ки метавонист ба ҳалуки бештар гуфтему
баданро паҳлавони ҳалим яктан аз мухлиси ашадӣ ин корманди телевизион аст. чеҳраҳои дигарро мебинем. акнун мухлисони аз ноҳияи рашт инҷо бештару зиёдтар ба халифаев мухлисӣ карданд. як бори дигар ба ҳамон имтиёзи гирифтаи халифаев эътибор медиҳем ва баъдан ҳаст хоҳ нохоҳ инро бояд иқрор шуд. бале ҳатто инҷо ишора карданд ки сипас ҳаракати дуюми паҳлавони сафедпӯш ғайриқоида аст, аммо бидуни гуфтугӯ инҷо бадан ҳаст. ҳатто метавонад довар дар ин самт ба чӣ хулоса меояд? бале мухлисони мулло раҷаб халифаев хеле зиёданд. акнун халифаев ба финали мусобиқоти имрӯза дар вазни то 65 кило рохат гирифт. ба эмомалӣ нуралӣ барои шоҳҷоиза мукофоти олӣ автомашинаи сабукрави тамғаи равон ки арзишаш 153 000 сомонӣ аст рақобат хоҳад кард. ана ҳамин лаҳза иштибоҳи баҳромро дидед. андаки дигар агар баҳром андаки дигар ки ин ҳолатро нигоҳ дошта метавонист, огоҳӣ рақибаш ӯро ба марҳилаи финалӣ мебурд. баҳром бисёр ҳам заҳматаш то ба ҳамон нуқтаи ба дақиқаи охирин буд, аммо мулло раҷаб халифаев таҷрибаи ба тадриҷи шаҳри екатеринбург дар ин ҷо самар овард. паҳлавонони вазни 65 килограмм дар бохӯрии ниҳоӣ барои гилем омаданд. эмомалӣ нуралӣ бо либосҳои сафед аст, намояндаи шаҳри душанбе, ва намояндаи минтақаи рашт бо либосҳои сабз мулло раҷаб халифаев дар даври ниҳоӣ нерӯ месанҷанд барои шоҳҷоиза, барои автомашина ки имрӯз барои ин паҳлавонон ҳамчун тӯҳфа вогузор карда шудааст. хуб, ҳарду ҳам дар гӯштини ҷудо ҳунару малакаи хуб доранд ва эмомалӣ нуралӣ ки зери роҳбарии Фарух Собиров тамрин мегирад дар қаҳрамонии Тоҷикистон имсол мақоми аввалро ишғол карда буд. инҷо як амалкарди мулло раҷаб халифаев буд, вале бенатиҷа ин ҳаракати ӯ ба поён расид. хеле албатта лаҳзаи ҳассос аст барои ҳарду ин паҳлавон, зеро барои мукофоти олӣ шоҳҷоиза нерӯсанҷӣ мекунанд. аз ҳамин хотир бо эҳтиёт навард мекунанд. кӯчактарин иштибоҳ метавонад ки дар ин рақобат бар зарари яке аз ин паҳлавонҳо бошад. аз ҳамин хотир ҳарду ҳам бо эҳтиёт, ҳарду ҳам хеле чустучӯрокона ҳунарнавоӣ мекунад. инҷо як амалкарди мулло раҷаб халифаев буд ки гумон мекунам инҷо имтиёзи бадан ҳам шояд дода шавад. на, инҷо довари ӯзбекистонӣ чизе баҳогузорӣ накард. ҳарду ҳам хеле хуб гӯштин мегиранд, хеле чусту чолокона гӯштин мегиранд. на, ин гуна амалкард дар гӯштини миллӣ роиҷ нест. баъд аз оне ки ҳариф ба замин меафтад, дигар ҳаракати иловагӣ ё ҳаракати зиёдӣ дар кор нест. хуб, инҷо ана ҳамин гуна
партоф вале ҳалол аст дӯстони азиз. инҷо муллораҷаб халифаев билохира дар финал тавонист эмомалӣ нуралиро бо партофти ҳалол мағлуб кунад ва соҳиби шоҳҷоиза гардад. ғолиби вазни 65 килограмм миёни писарон ана ҳамин паҳлавони хилати кабудсабз дошта ки дасташ боло мешавад, муллораҷаб халифаев тавонист пирӯзӣ ба даст биёрад. ду маротиба кӯшиш кард аз миёни эмомалӣ нуралӣ дошт, вале маротибаи сеюм муваффақ шуд ва тавонист ки ӯро бубинед чӣ гуна ба пушт афтонид. албатта амалкард беис буд, таваққуф набуд. аз ҳамин хотир имтиёзи ҳалол аст. نورعلی نماینده شهر دوشنبه و دریافت جای دوم نایل گردید. با ورزشکاران در منبع بخت و سعادت و کامیابی تمنا داریم. حالا چون لحظه عکس برداری است، از ورزشکاران موفق وزنی تا 75 کیلو خواهش میکنیم که به نزد منبر افتخاری آید. نمیده